منکم علی نفسہ الرحمۃ، میں جابر وی ہاں، میں قہار وی ہاں، لیکن میں ایݙا کریم ہاں، میرا بندہ، تیرے واسطے میں پوری کائنات کوں خلق کر کے ہر شے دے اتے اعلان کیتا ہے جو میں اللہ تیرے تے رحمت نازل کرݨ والا۔ قادر اللہ نے فرمائے، کوئی شے میں اللہ کوں ݙرے نہ، خوف زدہ نہ ہووے، میں اللہ نے ہر شے تے اپݨی رحمت کوں لازم کر چھوڑے۔ اللہ اکبر۔ حاجی صاحب قبلہ، بندے دا دل کتنا خوش ہو ویندے ہیں جیلے پڑھدے، ورحمتی علی کل شیء، وسعت علی کل شیء۔ اللہ فرمیندے، مشرق ونڄ، مغرب ونڄ، شمال ونڄ، جنوب ونڄ، چھوٹی توں چھوٹی شے نظر آوی، وݙی توں وݙی شے نظر آوی، ہر شے تے میں مالک دی رحمت دی بارش تیکوں نظر آسی۔ اللہ اکبر۔ جوانو، اڄ دا اے یقیناً بہت بڑا ضرورت۔